انگا تقریباً جتا بچی بھائی پچ نبی۔ انگا تی نزا بھائی شی پچ کرے گا۔ واجہ زدک صاحب، السلام علیکم۔ چال جوڑ ئے، ڈڈے ٹیٹے۔ تگ پد تو زدگ دردانگ۔ تو نوں ہچ عذر دگہ میار، بیا آمین۔ سلام درود گلیں چاروکاں، وش اتکے یک برے پدا من شمارا بازیں مدتی ءَ پد وش اتک گوشاں وتی یوٹیوب ویلوگ توکا۔ ما اصلا مرچی یک ویلوگے جوڑ کنگا۔ ویلوگ اشے کہ باز وہدا چی رند، مطلب چچو وہد تقریباً ماہ دو ماہ چہ برزیں۔ مئے سنگت ہستیں زدگ، غلام حسین زدگ مئے سنگت ایں۔ آئی ءِ درگاہ، آئی ءِ باغ ءَ بزاں ما دیر ءَ نشتگیں۔ سنگت ءَ مدام پروگرام کتا، گوشی نبی، روگ نبی تا پدا رمضان بیت ہمشی۔ رمضان ءَ پدا ہما سنگت پہ دزگٹی ءَ اوں کس ما روگ نبی۔ بلے ما باز سنگت ءَ گوں من گوں برین ءَ، سنگت ءَ آہگ ءَ تیار نہ اتاں، شما دزگٹ انشاء۔ آخر باخر ما وت در اتکاں، گوں مرچی لازم مردم زدگ درگاہ ءَ رو چکرے جاں۔ پرچا مردم چو بے وفائی مکاں، وتی سنگتاں یل مداں۔ گڑا ما روگاں ہمودا، گندے اودا یک سنگتی بی یا نبی یا زدگ بی، گڑا ما دوئیں بی۔ شما ہمراہداری بکنے گندے انشاءاللہ۔ امارات ہائی وے کہ سجویں اماراتاں کنیکٹ ایں۔ مطلب، ابوظہبی ءَ، دبئی ءَ، شارجہ، ام القوین، راس الخیمہ، درستیں ءَ کنیکٹ ایں۔ ما ادا چی ہائی وے ءَ یلہ کناں، پرچہ کہ منا روگی ایں زیدہ راس الخیمہ ءِ طرفا، راس الخیمہ فجیرہ ءِ طرفا۔ دگہ باغ ءَ رستگیں۔ فون ما کتا پیداکیں پچ کنگے۔ سنگت تقریباً جتا بچی بھائی پچ نبی۔ سنگتی نزا بھائی شی پچ کنگا۔ چکو بکر بکر۔ واجہ زدک صاحب، السلام علیکم۔ چال جوڑ ئے، ڈڈے ٹیٹے برابر خیریت؟ باز وقت، باز وعدہ بعد آؤ خیریت۔ دگہ وش ئے تو؟ الحمدللہ۔ بلاہیں مدت ءَ پد۔ او مارا بھی سک زہیر بیتا یار۔ گرما جتا بری۔ ہمیں گرما وجہ مارا شمارا یار یک جاگہ نہیں گندے۔ گرمی اتکا۔ سک گرمی بھائی۔ لیوار پر گوات کشے، لیوار سوچگا ہیں۔ سوچگا ہیں۔ معلوم دار لوٹی نا۔ او بھائی۔ ہمیں لوٹی مردم۔ ہمیں لوٹی گڑا لیوار برداشت بکنا۔ کیپٹن صاحب ءِ کرسی ہے۔ کیپٹن صاحب کرسی خالی کہ ما مدامی چون ادا اتکگیں، اے کیپٹن، اے کیپٹن الطاف صاحب ءِ واجہ کرسی بیتا۔ تو اے برپ پروشگ ءَ چے کو؟ برپ پروشگ واسطہ میں بلے ڈنڈا در گیت بری۔ بابو۔ زبان شعری، ما میاری گا، میاری گا، میاری گا باتاں۔ اور ڈنڈا تو چے کو؟ بیگا کا نیا سلام آواجا۔ ڈنڈا کو انگا نہ پروش۔ یا در کین برے، بلے کار شی در کی کین برے، در کو ڈنا۔ ازم بے رشے۔ ڈنڈا، بلے پریج برتے نا۔ بلے شاباش، ہمیں ڈنڈا ہے با۔ ہاں۔ اے پاکستان پکچر بر میں پریج برتے۔ ہاں۔ اے جانے، اے ڈنڈا سٹی۔ ریکی مان نے، ہاں۔ ریکی مان نے۔ چوڑی زندگی۔ کرنے کرتے۔ چیا؟ کاغذ مان نہیں، ما چی گوشت؟ موبائل سمجھ، موبائل ملک۔ پشت بدار، پشت بدار، آؤ۔ آؤ، ناچ۔ اے، بلے گوڑا کجا بایا؟ تو بلے برف شودے نا۔ برف صاف ہے، زیادہ صاف۔ ماہیگانی وڑا کنا، تو تو وا پرشوں بلے۔ اے گلاس تو کنا رو۔ رزاق صاحب، کجا نکا؟ ارے جو بلے گوڑا، گوڑا، یہ گوڑا، جو گلاس نہ، ماہیگانی والا کنا۔ ماہیگ والا ہو نا، ماہیگ والا برف۔ ماہیگ والا مانو۔ بار دیر ہے تے بدتا سنو۔ مارا آخر باخر بھائی شریں برف ملے۔ ہاں؟ ہاں، واجہ مہربانی ہے گو۔ محنت ہے نا۔ گپ محنت ہے۔ نہ کنے۔ محنت یہ ہے، نہیں۔ چیز ملے۔ بلائیں محنت کش سر ما۔ چی محنت؟ اے برف پروشی نہ لوٹے۔ نہ کنے۔ شما کس ہمت نہ ما پروش۔ بھائی جان، بٹے بلائیں خوشبوئی پیدا او، بریانی ہے۔ نا۔ بریانی، بریانی۔ اچھا، ما کو شی ماستڑے۔ چی؟ ہمیں شی بٹے سامان۔ گرم مسالہ؟ او۔ گرم مسالہ ما دیت ما کو تا۔ ہاں، شاید مجھے بٹے جن تیار نہیں تو گرم مسالہ ہاں، اپنا آدمی ہے۔ Where are you? ما نزاناں۔ چون نزانے؟ ہاٹی من تو انگلش زبر رے، کمنٹ نے تو کا۔ ہاں۔ زبر رے۔ ہاں۔ دیرے تو نیگ بوتگ، پد تو زدگ دردانگ۔ تو نوں ہچ عذر دگا میار، بیا آمین۔ دشت دردانگیں بروار، بیا آمین۔